السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو کیسے ہیں آپ لوگ؟ میں امید کرتا ہوں آپ لوگ بہت اچھے سے ہوں گے، اور اللہ کی بارگاہ میں دعا کرتا ہوں اللہ تبارک و تعالیٰ آپ کو ہزاروں خوشیوں سے مالا مال فرمائے۔ ٹی ایس ورلڈ کے تمام ناظرین، آج کی اس ویڈیو میں انشاءاللہ ہم جانیں گے معراج شریف کے تعلق سے۔ آپ کو اچھے سے معلوم ہے کہ آج ماہ رجب کی 27ویں تاریخ ہو چکی ہے۔ دوستو یہ معراج شریف کی تاریخ بہت مشہور ہے۔ اس تاریخ کا ذکر قرآن پاک کے 15ویں پارے میں بھی آیا ہے۔ پارہ نمبر 15، سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی۔ مسجد حرام سے مسجد اقصی تک حضور صلی اللہ علیہ وسلم کا سفر کہاں سے کہاں تک ہوا، پھر اللہ کی بارگاہ میں پہنچے، رب سے ملاقات ہوئی، اور اسی رات میں نماز فرض کی گئی، اسی رات میں یعنی کہ روزوں کو فرض کیا گیا، اسی رات میں حضور صلی اللہ علیہ وسلم نے جنت کا نظارہ فرمایا اور جہنم کو بھی دیکھا، اور تمام جگہوں کی سیر کی اللہ کے حکم سے، اللہ کی مرضی سے۔ تو دوستو بتانے کا مقصد یہ ہے، جب یہ دن، یہ تاریخ اتنی برکت والی ہو سکتی ہے، تو اسی تاریخ میں اگر ہم حضور صلی اللہ علیہ وسلم کا وسیلہ دے کر اللہ کی بارگاہ میں جو بھی جائز دعا کر لے، انشاءاللہ یقین کامل کے ساتھ میں بولتا ہوں، اللہ کی ذات پر بھروسہ رکھنے کے بعد میں بولتا ہوں، وہ دعا ہماری خالی نہیں ہوگی، اللہ کی بارگاہ میں حضور کے وسیلے سے وہ ہماری دعا ضرور قبول ہوگی۔ بہت سارے لوگوں نے ہزاری روزے کو رکھا ہے، اور میں دعا کرتا ہوں اللہ تبارک و تعالیٰ کی بارگاہ میں رب قدیر جن جن لوگوں نے اس مقدس روزے کو رکھا ہے، بابرکت روزے کو رکھا ہے، اللہ پاک حضور صلی اللہ علیہ وسلم کے وسیلے سے اور اس روزے کی برکت سے ان کی تمام مشکلوں کو آسان فرما دے، ان کے تمام بگڑے ہوئے کاموں کو پورا فرما دے۔ تو دوستو آج کی اس ویڈیو میں کچھ تحفے انمول قیمتی میں آپ کی خدمت میں پیش کرنے والا ہوں۔ وہ تحفے یہ ہیں جن آیت کریمہ میں حضور صلی اللہ علیہ وسلم کو جو معراج کا سفر جو مشرف ہوا، حاصل ہوا، اس سفر کا تذکرہ انشاءاللہ آپ کو سنایا جائے گا۔ اگر آپ لوگ پڑھنا نہیں جانتے تو آپ کنفیوز نہ ہوں، تو آپ یہ نہ سوچیں یہ ویڈیو ہمارے لیے بیکار ہے، ایسا بالکل نہیں ہے۔ آپ لوگ بس دل سے سورہ مبارکہ کو سن لیں، لو لگا کر اللہ کی ذات پر بھروسہ رکھنے کے بعد ایک بار ان آیات کریمہ کو سن لیں اپنے کانوں سے، اور حضور کے روزے کو اپنے ذہن میں، اپنی آنکھوں میں بسا کر کے رکھیں۔ پھر اس کے ترنت بعد آپ اللہ کی بارگاہ میں ہاتھوں کو اٹھا کر کے دعا کیجئے، انشاءاللہ آپ کی جو بھی حاجت ہوگی، یا آپ کے اوپر جو بھی پریشانی بیت رہی ہے، یا آپ کے گھر پر کیسی بھی گردش ہے، آپ کے گھر پر کیسی بھی پریشانی ہے، آپ کے گھر پر جادو جنات جیسے معاملات، اثراتی معاملات ہو چکے ہیں، انشاءاللہ تبارک و تعالی اس سورہ مبارکہ کی برکت سے، ان آیات کریمہ کی برکت سے، اور حضور صلی اللہ علیہ وسلم کے معراج شریف کے سفر کی برکت سے، اس دن کی برکت سے انشاءاللہ یقین کامل کے ساتھ وہ تمام پریشانیاں آپ کی دور ہو جائیں گی۔ بس آپ کو اللہ کی ذات پر پورا بھروسہ رکھنے کے بعد ان آیات کریمہ کی تلاوت کو سننا ہے۔ جب آپ تلاوت کو سن لیں آپ کو انشاءاللہ پورا ثواب ملے گا۔ سننے کے بعد آپ 2 رکعت نماز نفل پڑھ لیجئے، اور 2 رکعت نماز نفل پڑھنے کے بعد آپ گڑ گڑا کے پھر دعا کیجئے۔ انشاءاللہ اگر آپ کے گھر میں بیماریاں رہتی ہوں، تنگ دستی ہو، رزق میں تنگی، مال و دولت میں تنگی، یا A to Z گھریلو کوئی بھی پرابلم ہو، یا آپ بے اولاد ہیں، انشاءاللہ آج کے دن آپ حضور کا وسیلہ دے کر کے ان آیت کریمہ کو سننے کے بعد 2 رکعت نماز نفل پڑھنے کے بعد اللہ کی بارگاہ میں جو بھی دعا کر لیں، اگر بے اولاد ہیں انشاءاللہ حضور کے وسیلے سے اولاد ملے گی، تمام بگڑے ہوئے کام پورے ہو جائیں گے، تمام طرح کی رکاوٹیں اگر کاروبار میں ہیں انشاءاللہ دور ہو جائیں گی، آپ کے گھر پر غیب سے رزق کی بارش ہونا شروع ہو جائے گی۔ تو دوستو مجھے امید ہے یہ ویڈیو آپ کو بہت اچھا لگا ہوگا۔ آپ لوگ اس ویڈیو کو بالکل بھی اگنور مت کرنا، اس ویڈیو کو دل لگا کر آج کی ضرور سن لینا، انشاءاللہ آپ کی زندگی میں بہاریں آئیں گی۔ تو دوستو 2 رکعت نماز نفل پڑھنے کے بعد آپ کو اس کا ثواب حضور صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں پیش کرنا ہے، اور حضور کا وسیلہ دے کر کہ آپ آج جو بھی دعا کر لیں
आपकी दुआ रद्द नहीं, खाली नहीं जाएगी, अल्लाह की बारगाह में कबूल हो जाएगी, क्योंकि पूरी कायनात को अल्लाह पाक ने अपने महबूब के सदक़े में ही बनाया है। तो ये मेराज का सफ़र जो हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने किया, ये अल्लाह की मर्ज़ी से और अल्लाह के हुक्म से, ये हमारे और आपके मुक़द्दर की बात है कि अल्लाह ने वही हबीब, वही रसूल, वही नबी हम सबके मुक़द्दर में नसीब फरमाया। तो दोस्तों, आइए आज की इस वीडियो में इंशाल्लाह इन्हीं आयत करीमा को हम दिल लगाकर अपने कानों से सुन लेते हैं। वही आयत करीमा जिनमें हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम के मेराज के सफ़र का तज़किरा किया गया है। बस अब आप लोग इंतज़ार की घड़ियाँ मुकम्मल होती हैं और दिल लगाकर इन आयत करीमा की तिलावत सुन लीजिए। प्लीज़ मैं एक बात की रिक्वेस्ट करता हूँ, अगर आप चैनल पर नए हैं इसे दिल से सब्सक्राइब कर लें और वीडियो को लाइक करें, और आज की इस वीडियो को सदक़े जारिया समझकर इतनी तेज़ी से शेयर करें ताकि आज के दिन की बरकतें हर इंसान लूटे और इसकी बरकतों से मालामाल होता नजर आए। अब सुन लीजिए इन आयत करीमा की तिलावत। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। सुब्हानल्लज़ी यसरा बिअब्दिही लैलन मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक़सल्लज़ी बारकना हौलहु लिनुरियहु मिन आयातिना इन्नहु हुवस्समीउल बसीर। आतैना मूसल किताब वजअलनाहु हुदन लिबनी इसराईल अल्ला तत्तखिज़ू मिन दूनी वकीला ज़ुर्रियत मन हमलना मअ नूह इन्नहु कान अब्दन शकूरा। वक़दैना इला बनी इसराईल फ़िल किताब लतुफ़सिदुन्न फ़िल अर्ज़ि मर्रतैनि वलतअलुन्न उलुव्वन कबीरा। फ़इज़ा जाअ वअद उलाहुमा बअसना अलैकुम इबादन लना ऊली बासिन शदीदिन फजासू खिलालद दियार वकान वअदन मफ़ऊला। ثم رددنا لكم الكرة عليهم وأمددناكم بأموال وبنين وجعلناكم أكثر نفيرا. إن أحسنتم أحسنتم لأنفسكم فإن أسأتم فلها. فإذا جاء وعد الآخرة ليسوءوا وجوهكم وليدخلوا المسجد كما دخلوه أول مرة وليتبروا ما علوا تتبيرا. عسى ربكم أن يرحمكم وإن عدتم عدنا وجعلنا جهنم للكافرين حصيرا. إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. وأن الذين لا يؤمنون بالآخرة أعتدنا لهم عذابا أليما. ويدعو الإنسان بالشر دعاءه بالخير وكان الإنسان عجولا. وجعلنا الليل والنهار آيتين فمحونا آية الليل وجعلنا آية النهار مبصرة لتبتغوا فضلا من ربكم ولتعلموا عدد السنين والحساب وكل شيء فصلناه تفصيلا. وكل إنسان ألزمناه طائره في عنقه ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا. اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا.
من اهتدى فإنما يهتدي لنفسه ومن ضل فإنما يضل عليها ولا تزر وازرة وزر أخرى وما كنا معذبين حتى نبعث رسولا وإذا أردنا أن نهلك قرية أمرنا مترفيها ففسقوا فيها فحق عليها القول فدمرناها تدميرا وكم أهلكنا من القرون من بعد نوح وكفى بربك بذنوب عباده خبيرا بصيرا من كان يريد العاجلة عجلنا له فيها ما نشاء لمن نريد ثم جعلنا له جهنم يصلاها مذموما مدحورا ومن أراد الآخرة وسعى لها سعيها وهو مؤمن فأولئك كان سعيهم مشكورا كلا نمد هؤلاء وهؤلاء من عطاء ربك وما كان عطاء ربك محظورا انظر كيف فضلنا بعضهم على بعض وللآخرة أكبر درجات وأكبر تفضيلا لا تجعل مع الله إلها آخر فتقعد مذموما مخذولا وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا ربكم عالم بما في نفوسكم إن تكونوا صالحين فإنه كان لأوابين غفورا وآت ذا القربى حقه والمسكين وابن السبيل ولا تبذر تبذيرا إن المبذرين كانوا إخوان الشياطين وكان الشيطان لربه كفورا وإما تعرضن عنهم ابتغاء رحمة من ربك ترجوها فقل لهم قولا ميسورا ولا تجعل يدك مغلولة إلى عنقك ولا تبسطها كل البسط فتقعد ملوما محسورا إن ربك يبسط الرزق لمن يشاء ويقدر إنه كان بعباده خبيرا بصيرا ولا تقتلوا أولادكم خشية إملاق نحن نرزقهم وإياكم إن قتلهم كان خطأ كبيرا ولا تقربوا الزنا إنه كان فاحشة وساء سبيلا ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق ومن قتل مظلوما فقد جعلنا لوليه سلطانا فلا يسرف في القتل إنه كان منصورا ولا تقربوا مال اليتيم إلا بالتي هي حسن حتى يبلغ أشده وأوفوا بالعهد إن العهد كان مسؤولا.
وأوفوا الكيل إذا كلتم وزنوا بالقسطاس المستقيم ذلك خير وأحسن تأويلا ولا تقف ما ليس لك به علم إن السمع والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا ولا تمش في الأرض مرحا إنك لن تخرق الأرض ولن تبلغ الجبال طولا كل ذلك كان سيئه عند ربك مكروها ذلك بما أوحى إليك ربك من الحكمة ولا تجعل مع الله إلها آخر فتلقى في جهنم ملوما مدحورا أفأصفاكم ربكم بالبنين واتخذ من الملائكة إناثا إنكم لتقولون قولا عظيما ولقد صرفنا في هذا القرآن ليذكروا وما يزيدهم إلا نفورا قل لو كان معه آلهة كما يقولون إذا لابتغوا في العرش سبيلا سبحانه وتعالى عما يقولون علوا كبيرا تسبح له السماوات السبع والأرض ومن فيهن وإن من شيء إلا يسبح بحمده ولكن لا تفقهون تسبيحهم إنه كان حليما غفورا وإذا قرأت القرآن جعلنا بينك وبين الذين لا يؤمنون بالآخرة حجابا مستورا وجعلنا على قلوبهم أكنة أن يفقهوا وفي آذانهم وقرا وإذا ذكرت ربك في القرآن وحده ولوا على أدبارهم نفورا نحن عالم بما يستمعون به إذ يستمعون إليك وإذ هم نجوى إذ يقول الظالمون إن تتبعون إلا رجلا مسحورا انظر كيف ضربوا لك الأمثال فضلوا فلا يستطيعون سبيلا وقالوا وإذا كنا عظاما ورفاتا أئنا لمبعوثون خلقا جديدا قل كونوا حجارة أو حديدا أو خلقا مما يكبر في صدوركم فسيقولون من يعيدنا قل الذي فطركم أول مرة فسينغضون إليك رؤوسهم ويقولون متاه قل عسى أن يكون قريبا يوم يدعوكم فتستجيبون بحمده وتظنون إن لبثتم إلا قليلا وقل لعبادي يقولوا التي هي أحسن إن الشيطان ينزغ بينهم إن الشيطان كان للإنسان عدوا مبينا ربكم عالم بكم إن يشاء يرحمكم أو إن يشاء يعذبكم وما أرسلناك عليهم وكيلا وربك عالم بمن في السماوات والأرض ولقد فضلنا بعد النبيين على بعد وآتينا داود زبورا قل ادعوا الذين زعمتم من دونه فلا يملكون كشف الضر عنكم ولا تحويلا أولئك الذين يدعون يبتغون إلى ربهم الوسيلة أيهم أقرب ويرجون رحمته
ويرجون رحمته ويخافون عذابه إن عذاب ربك كان محظورا وإن من قرية إلا نحن مهلكوها قبل يوم القيامة أو معذبوها عذابا شديدا كان ذلك في الكتاب مسطورا وما منعنا أن نرسل بالآيات إلا أن كذب بها الأولون وآتينا داود الناقة مبصرة فظلموا بها وما نرسل بالآيات إلا تخويفا وإذ قلنا لك إن ربك أحاط بالناس وما جعلنا الرؤيا التي أريناك إلا فتنة للناس والشجرة الملعونة في القرآن ونخففه فما يزيدهم إلا طغيانا كبيرا وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس قال أسجد لمن خلقت طينا قال أريتك هذا الذي كرمت علي لئن أخرتني إلى يوم القيامة لحتنكن ذريته إلا قليلا قال اذهب فمن تبعك منهم فإن جهنم جزاؤكم جزاء موفورا واستفزز من استطعت منهم بصوتك وأجلب عليهم بخيلك ورجلك وشاركهم في الأموال والأولاد وعدهم وما يعدهم الشيطان إلا غرورا إن عبادي إن عبادي ليس لك عليهم سلطان وكفى بربك وكيلا ربكم الذي يجزي لكم الفلك في البحر لتبتغوا من فضله إنه كان بكم رحيما وإذا مسكم الضر في البحر ضل ما تدعون إلا إياه فلما نجاكم من البر عارضتم وكان الإنسان كفورا أفأمنتم أن يخسف بكم جانب البر أو يرسل عليكم حاسبا ثم لا تجدوا لكم وكيلا أم أمنتم من يعيدكم فيه تارة أخرى فيرسل عليكم قاصفا من الريح فيغرقكم بما كفرتم ثم لا تجدوا لكم علينا به تبيعا ولقد كرمنا بني آدم وحملناهم في البر والبحر ورزقناهم من الطيبات وفضلناه على كثير ممن خلقنا تفضيلا يوم ندعو كل أناس بإمامهم فمن أوتي كتابه بيمينه فأولئك يقرؤون كتابهم ولا يظلمون فتيلا ومن كان في هذه أعمى فهو في الآخرة أعمى وأضل سبيلا وإن كادوا ليفتنونك عن الذي أوحينا إليك لتفتري علينا غيره وإذا لاتخذوك خليلا ولولا أن ثبتناك لقد كدت تركن إليهم شيئا قليلا إذا لأذقناك ضعف الحياة وضعف الممات ثم لا تجد لك علينا نصيرا وإن كادوا ليستفزونك من الأرض ليخرجوك منها وإذا لا يلبثون خلافك إلا قليلا
سنة من قد أرسلنا قبلك من رسلنا ولا تجد لسنتنا تحويلا أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا وقل ربي أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا وإذا أنعمنا على الإنسان أعرض ونأى بجانبه وإذا مسه الشر كان يئوسا قل كل يعمل على شاكلته فربكم عالم بمن هو أهدى سبيلا صدق الله العظيم.